بسم الله الرحمن الرحيم السلام عليڪم ناظرين منهنجو نالو محمد دوست آهي تعلقه چمبڙ جو رهواسي آهيان سوشل ورڪر آهيان خدمت ڪليڪٽر ۾ ڪم ڪندو آهيان جيئن ته اڄ منهنجو ٽاپڪ آهي تعليم جيئن ته اسانجو هتي primary school Chambar ۾ main primary school آهي ان جي حالت تمام خراب آهي جنهن اسڪول ۾ ٻار پڙهي رهيا آهن هتي بلڊنگ تمام ناڪاره آهي ۽ بلڊنگ جيڪي آهي اها ناڪاره آهي ٻي بلڊنگ جي اسانکي ضرورت لڳي پئي آهي ۽ ان ڇتون جيڪي آهن اهي ناڪاره آهن وڌيڪ توهان کي وڊيو ۾ ڏيکاري رهيو آهيان اسان جا جيڪي منسٽر تعليم جا آهن وزير آهن ٺلهيون دعوائون ڪندا آهن ڪوڙيون دعوائون ڪندا آهن انهن جي تعليم تي ڪا به توجهه ڪونهي جنهن لاء منهنجي منسٽر تعليم ۽ وزير کي اپيل آهي ته برائي مهرباني اسان جي چمبڙ جي اسڪول جي تي خاص ڌيان ڏنو وڃي ان جي مرمت ڪرائي وڃي ۽ اسان کي بلڊنگ ڏني وڃي. السلام عليڪم بسم الله الرحمن الرحيم ادا السلام عليڪم جي منهنجو نالو محمد عرس آهي سوشل ورڪر آهيان خدمت خلق ريلوي فيڊريشن جي طرفان جيئن ته اسان جي چمبڙ جو پرائمري اسڪول آهي ان جي حالت توهان ڏسو هي ويچارا ٻار پڙهن پيا ۽ اسڪول تي ڪا به توجه نه آهي ۽ اسڪول جي ڇت جي حالت توهان ڏسي رهيا آهيو ڏسو ۽ ڪو به هتي ايڪشن وٺڻ وارو نه آهي. نه اچي بس نه. چمبڙ جو اسڪول آهي ڇت ناڪاره ٿي پئي ۽ هتي ڪا به توجه نه آهي گورنمينٽ جو پئسو الائي ڪيڏانهن پيو وڃي هاڻي ڇا پيا ڪن خبر ئي ڪونهي. سائين لکيو آهي ليٽر ٻيٽر هنن کي سائين. هي وري ڪٽي کڻو ڇت ڇت صحيح آهي. پرائمري جي بلڊنگ به نه آهي ۽ ٻي جيڪي آهي اها به ناڪاره آهي ۽ پنهنجو هي ڏسو توهان ڏسو ٽينٽ هيٺان هي اسان ٽينٽ ورتا آهن هي ٽينٽ هيٺان ٻار پڙهي رهيا آهن اسانجو جيڪو تعليم جو منسٽر ۽ تعليم جا وزير جي اهي ڇا پيا ڪن ۽ اسانجي جيڪي عوام جي ڪا به خدمت نه آهي ۽ تعليم جو وزير آهي جيڪو ان کي منهنجي اطلاع آهي ته هي اسانکي پنهنجي بلڊنگ ڏني وڃي جيئن ته ٻار ويچارا ٽينٽ ۾ پڙهي رهيا آهن ۽ جيڪي اسڪول جي آهي اهو به هوند جي نه هوند برابر آهي. اسڪول آهي پرائمري جي هتي بلڊنگ نه آهي بلڊنگ آهي ته اها به ناڪاره آهي ان جون ڇتون وتون سڀ بلڪل خراب آهن اسان جا جيڪي وزير منسٽر آهن اهي رڳو پنهنجي عياشين ۾ پورا آهن ۽ اسان جي عوام جيڪي آهي انهن جي ٻارن جي مستقبل جي هي حالت آهي منهنجي ڊي سي ٽنڊو الهيار کي اپيل آهي بلڊنگ به ڏني وڃي ۽ اسڪول جا خاص قدم کنيا وڃن. جيڪي باٿ روم آهن پيشاب جا نه ٻارن جي لاء اهي به ناڪاره لڳا پيا آهن هي حالت آهي ۽ پٽيوالا چوڪيدار به نه آهن اسڪول ۾ هي حالت آهي اسڪول جي بلڊنگ به نه آهي باٿ رومن جي ڪنڊيشن اها اٿن. هي اسان جي پرائمري اسڪول جي حالت آهي توهان ڏسي رهيا آهيو ناڪارا ڪا توجه نه آهي. السلام عليڪم بسم الله الرحمن الرحيم ادا السلام عليڪم جي منهنجو نالو محمد عرس آهي سوشل ورڪر آهيان خدمت خلق ريلوي فيڊريشن جي طرفان جيئن ته اسان جي چمبڙ جو پرائمري اسڪول آهي ان جي حالت توهان ڏسو هي ويچارا ٻار پڙهن پيا ۽ اسڪول تي ڪا به توجه نه آهي. ۽ اسڪول جي ڇت جي حالت توهان ڏسي رهيا آهيو ڏسو ۽ ڪو به هتي ايڪشن وٺڻ وارو نه آهي. تنهنجو نه اچي بس نه. چمبڙ جو اسڪول آهي ڇت ناڪارا ٿي پئي ۽ هتي ڪا به توجه نه آهي گورنمينٽ جو پئسو الائي ڪيڏانهن ٿو وڃي هاڻي ڇا پيا ڪن خبر ڪونهي. سائين لکيو آهي ليٽر بيٽر هن ۾ سائين. هي وري ڪٽي هي ڇت ڇت صحيح آهي. هي وري ڪٽي هي ڇت ڇت صحيح آهي. پرائمري جي بلڊنگ نه آهي ۽ ٻي جيڪي آهي اها به ناڪاره آهي ۽ پنهنجو هي ڏسو توهان ڏسو ٽينٽ جي هيٺان هي اسان ٽينٽ ورتا آهن هي ٽينٽ جي هيٺان ٻار پڙهي رهيا آهن اسانجو جيڪو تعليم جو منسٽر ۽ تعليم جا وزير جي اهي ڇا پيا ڪن ۽ اسانجي جيڪي عوام جي ڪا به خدمت نه آهي ۽ تعليم جو وزير آهي جيڪو ان هن کي منهنجي اطلاع آهي ته هي اسانکي پنهنجي بلڊنگ ڏني وڃي جيئن ته ٻار ويچارا ٽينٽ ۾ پڙهي رهيا آهن ۽ جيڪو اسڪول جو آهي اهو به هوند يا نه هوند برابر آهي. اسڪول آهي پرائمري جيئن ته بلڊنگ نه آهي بلڊنگ آهي ته اها به ناڪاره آهي ان جون ڇتون وتون سڀ بلڪل خراب آهن اسان جا جيڪي وزير منسٽر آهن اهي رڳو پنهنجي عياشين ۾ پورا آهن ۽ اسان جي عوام جيڪي آهي ان جي ٻارن جي مستقبل جي هي حالت آهي منهنجي ڊي سي ٽنڊو الهيار کي اپيل آهي بلڊنگ به ڏني وڃي ۽ اسڪول جا خاص قدم کنيا وڃن. جيڪي باٿ روم آهن پيشاب جا نه ٻارن جي لاء اهي به ناڪاره لڳا پيا آهن هي حالت آهي ۽ پٽيوالا چوڪيدار به نه آهن اسڪول ۾ هي حالت آهي اسڪول جي بلڊنگ به نه آهي باٿ رومن جي ڪنڊيشن اها اٿن. هي اسان جي پرائمري اسڪول جي حالت آهي. توهان ڏسي رهيا آهيو ناڪارا ڪا توجه نه آهي.